السلام علیکم دوستو، کیا حال ہے سوہݨا؟ دوستو، اڄ دل کیتے کہ میں تہاݙے نال ایویں گپ شپ کیتے لائیو آواں۔ میں ایویں اپݨے چینل کیتے ہک ویڈیو وی بݨیندا ٻیٹھاں، تہاݙے نال گپ شپ وی کرݨ چاہندا۔ جیکر کوئی دوست آن لائن ہے تاں سامݨے آسی، گپ شپ تھیسی۔ اچھا۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام دوست محبت نال درود پاک پڑھسو، میں اپݨے غلامانہ حاضری پیش کریساں۔ دوستو، کیا حال ہے تہاݙا؟ کیڑھے حال اچ ہو؟ اچھا، اڄ عباس خان۔ کوشش کرینداں کہ ہک دعائیہ نعتیہ شعر پیش کرینداں۔ قسمت میں میری بلکہ تساں وی اے ویڈیو ݙیکھو۔ واہ واہ، واہ واہ۔ جنت بھی گوارا سبحان اللہ۔ ٹھیک ہے بھائی۔ جنت بھی گوارا ہے مگر میرے لیے۔ آہا، سبحان اللہ۔ اے کاتب تقدیر مدینہ لکھ دے۔ صحیح، نعتیہ شعر پیش تھی ڳیا قبلہ۔ فرید پاک دا غلام آسم، ہک شعر پڑھا تے کافی دس۔ بسم اللہ، بسم اللہ۔ ہر دم رہاں دل۔ آہا، واہ واہ۔ ماندی آہا۔ واہ واہ، واہ واہ۔ ہر دم رہاں دل۔ آہا۔ ماندی آہا۔ سو سو روڳ اندر پنل۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ تھیو پاندھی آ۔ آہا، آہا، سبحان اللہ۔ سو سو روڳ اندر۔ واہ واہ، واہ واہ۔ برہوں بلائی۔ آہا۔ تے سنج سپاہی۔ واہ واہ۔ دم دم نال نہ آہا۔ نکلن آہیں۔ سیجھ فرید نہ آہا، سبحان اللہ۔ بھاندی یار۔ واہ واہ، واہ واہ۔ سو سو روڳ اندر پنل۔ واہ واہ، واہ واہ۔ تھیو پاندھی یار۔ واہ واہ۔ سو سو روڳ اندر۔ قبلہ، آپ دی فرمائش تے کافی ٻولیاں۔ دوستو، اے غلام عباس خان عاصی سئیں ہن، جنہاں کولوں اے تساں خواجہ فرید سئیں دی کافی دے کجھ بند سݨدے پئے ہاوے۔ انشاءاللہ انہیں دا اے مکمل پروگرام کل اساں نال سانجھا کریسوں۔ اڄ ایویں تہاݙے نال اے خواجہ سئیں دی کافی دے کجھ شعر جیڑھے ہن، غلام عباس عاصی سئیں دا جیڑھے پڑھے ہن، تہاݙے نال سانجھے کیتے سے۔ انہاں دا تعلق ترنڈہ محمد پناہ نال ہے۔ ترنڈہ محمد پناہ دے قریب ہک ہݨ مشہور وسوں ہے، اوکوں کچی محمد خاں آہدن۔ کچی محمد خاں دا ہک وݙا حوالہ جیڑھا ہے، او پیر حاجی شاہ صاحب، پیر حاجی شاہ صاحب دا تعلق وی اوں وسوں نال ہے، جیڑھے ایں دھرتی دے ٻہوں وݙے فقیر، سید، عالم دین تھی گزرین۔ اور انہاں دے جیڑھے کئی جملے ہن جیڑھے عوام لوگیں دی زبان تے زد عام ہن۔ تے باقی انشاءاللہ غلام عباس عاصی سئیں ٻہوں سریلے بندے ہن، تساں بہتر ڄاݨدے وے۔ انہاں دا اے کلام کل تہاݙے نال سانجھا کریسوں۔ دوستو، اساݙیاں ویڈیو ضرور ݙٹھیاں کرو سویل سرائیکی دیاں۔ اساں تہاݙیاں محبتاں دے منتظر ہوندے سے۔ تہاکوں اساݙے اے پروگرام جیڑھے اساں اپݨے یوٹیوب چینل سویل سرائیکی تے سانجھے کریندے سے، کیویں لڳدن؟ اپݨیاں محبتاں دا اظہار کمنٹ اچ ضرور کیتا کرو۔ تہاݙے نال انشاءاللہ کل ولا حاضر تھیسوں، کل تہاݙے نال ولا گپ شپ کریسوں۔ حالی دی گھڑی موکل، جیوو پئے۔ اے آ ڳئن، تم سندھی ہو کیا؟ کائنا سئیں، میں علی رضا بھائی، میں سندھی نہیں، میں سرائیکی ہاں۔ سرائیکی زبان نال میݙا تعلق ہے۔ سرائیکی او زبان ہے جیندے اچ خواجہ فرید سئیں دا کلام ہے، لطف علی سئیں دا کلام ہے، اور ٻہوں سارے، اڄ تے سرائیکی زبان کوئی غیر معروف زبان کینی۔ تے ٻہوں محبتاں، اساݙے پروگرام، اساݙیاں ویڈیوز ضرور ݙٹھیاں کرو سوہݨا۔ اچھا۔ اچھا جی۔ ٻہوں شکریہ سئیں۔ انشاءاللہ ول کل تہاݙے نال اساں گپ شپ کریسوں۔ حالی دی گھڑی موکل، میں ہݨ کل دے ہی پروگرام دیاں کجھ ویڈیوز جیڑھے ہن، انہاں کوں ایڈٹ کر تے کل واسطے سیٹ کر تے لا گھناں اپݨے یوٹیوب چینل تے۔ ولا اوہا ہک ارداس کہ تہاکوں اساݙا پروگرام کیویں لڳدا پئے۔ اور اساݙے سویل سرائیکی یوٹیوب چینل تے ویڈیوز اساݙیاں تہاݙے نال جیویں سانجھیاں تھیندیاں پن، او تساں ݙیکھدے پئے ہو تاں انہاں دا اظہار اپݨا کمنٹ اچ اپݨی محبت سودھا ضرور کرو۔ اے میݙا نینگر پتر جیوے ہووے علی سرمد سئیں آ ڳئے۔ میں لہذا ہیندے نال وی گپ شپ کریساں، ولا ایندے سمݨ the time ہے، سویرے ہی سکول ونڄݨے۔ تے بس، علی سرمد سئیں، تساں کجھ آکھدو؟ کائنا؟ یار، ٻول تاں سہی نا، ݙس تاں سہی کہ اساݙے آکھ یوٹیوب چینل تے ویڈیوز ݙٹھیاں کرو۔ اے لکݨ کار تاں کینی یار، لکݨ کار کینی ہوندی۔ چلو سئیں، ٻہوں مہربانی، ٻہوں محبتاں سوہݨا۔